حيدرآباد ۾ ٽنڊو يوسف پوليس جي ڪارروائي، عورت منشيات سپلائر گرفتار ڪئي وئي آهي. گرفتار رضوانه مڪراني بلوچ وٽان چار ڪلو کان وڌيڪ چرس هٿ ڪئي وئي آهي. اهم خبر اوهان سان شيئر ڪري رهيا آهيون حيدرآباد مان ٽنڊو يوسف پوليس جي ڪارروائي، عورت منشيات سپلاء گرفتار ڪئي وئي آهي. گرفتار رضوانه مڪراني بلوچ وٽان پنج ڪلو کان وڌيڪ چرس هٿ ڪئي وئي آهي. اهم خبر اوهان سان شيئر ڪري رهيا آهيون حيدرآباد مان جتي ٽنڊو يوسف پوليس جي ڪارروائي، عورت منشيات سپلائر گرفتار ڪئي وئي آهي. گرفتار رضوانه مڪراني بلوچ وٽان پنج ڪلو کان وڌيڪ چرس هٿ ڪئي وئي آهي. حيدرآباد ۾ ٽنڊو يوسف پوليس جي ڪارروائي، عورت منشيات سپلائر گرفتار ڪئي وئي آهي. گرفتار رضوانه مڪراني بلوچ وٽان پنج ڪلو کان وڌيڪ چرس هٿ آيو آهي، پوليس جو اهڙو چوڻ آهي. حيدرآباد ۾ ٽنڊو يوسف پوليس ڪارروائي ڪري عورت منشيات سپلائر کي گرفتار ڪيو آهي، گرفتار رضوانه مڪراني بلوچ وٽان پنج ڪلو کان وڌيڪ چرس هٿ آيو آهي، پوليس جو اهڙو چوڻ آهي. حيدرآباد ۾ ٽنڊو يوسف پوليس ڪارروائي ڪري عورت منشيات سپلائر کي گرفتار ڪري ورتو آهي، گرفتار رضوانه مڪراني بلوچ وٽان پنج ڪلو کان وڌيڪ چرس هٿ اچي ويو آهي.